وتی لاپ ءِ شوہاز ءَ ہم چہ بالاتر، برزتر بباں، وتی فن و آرٹ نیمگا دلگوش بدیاں۔ تو اے نیمگا کار کنگ ءِ ضرورت است۔ اول ذمہ داری سرکار ءِ با اختیار ہما مردمانی کہ عہدانی سرا ہاں یا کلچر ڈپارٹمنٹ ءِ ڈائریکٹریٹ و سیکرٹری لیول ءِ مردم تو آ لازم بکناں۔ و اے دگہ ضلعی ناظم ہو، ایم پی اے ہو، سینیٹر ہو، ایم این اے ہستاں، تو آنی ذمہ داری ہستیں کہ وتی علاقہ و ڈسٹرکٹ ءِ فن و آرٹ ءَ دیما برگ ءِ جہد ءَ بکناں، تاکہ مئے آرٹسٹ وتی کلچر، وتی قوم ءِ نمائندگی ءَ دیما کاں۔ واجہ گلزار گچکی گوں ما انکائل ایں۔ ما واجہ گلزار گچکی وش اتکے مراگش ءَ۔ وشنام بات ئے زاہد صاحب۔ جی واجہ گلزار گچکی صاحب، مئے موضوع واجہ ظہور زیبی و کلیم اللہ بلوچ صاحب نشتگاں و شما بلوچی میوزک پروموٹر سوسائٹی درگا مزنیں جہدے کنگا آرٹسٹ و فنکارانی حوالہ و انو شما شاکر زامرانی ہم مراگش ہم شما رد و بند داتا و بازیں دگہ گشندہانی حوالہ کار کنگا ئے، لازم شما قدر کانی کنگا ئے آرٹسٹانی۔ تو چے سرپد بے کہ مئے چاگرد توکا چنچو رویہ بدل بوگا آں آرٹسٹانی دیمروی واسطہ یا آرٹسٹانی قدردانی حوالہ، تو اے وڑیں جاور حالا چے گندے و چے دستبندی اے دگہ ازگار و سیریں مردماں کنے؟ جی واجہ۔ زاہد صاحب، ظاہریں وہدے پجی ءَ مردمانی توکا وتی درائیں کسیں زند ءِ درائیں تک و پہناتانی بابت ءَ سرپدی گیش بی۔ جی، جی۔ آ ازم ءِ تک بہ بی و اگر ازم ءِ تک ءَ ما زیمل ءِ گپ ءَ بکنیں۔ جی، جی۔ بلوچ چہ بنا وتی زیمل ءَ سک دوست داری۔ جی۔ زند ءِ کسیں ہمک تو کسیں سفر ءِ گپ ءَ بکنے۔ جی۔ سور و سربر بہ باں، تو چک ءِ پیدائش ءِ گپ بہ بی، سپت ءِ رنگ ءَ یا زہیروک و لئیکو ءِ رنگ ءَ بہ بی۔ جی۔ ہر حساب ءَ بلوچ وتی زیمر ءَ کسیں وتی پجی ءَ زوریت و زند ءِ سفر ءَ گوازینی۔ جی۔ نو اگاں ما آرٹسٹانی قدر و آنی عزت و آہانی کسیں خدمت ءِ گپ ءَ بکنیں۔ جی۔ بلوچی میوزک پروموٹر سوسائٹی یک کسانیں جہدے کنگ۔ جی۔ منی ہیال ءَ اے جہد ءَ انگت سک باز کسیں گیشی آرگ ءِ ضرورت ایں۔ جی۔ مئے بازیں ازمکار ہستاں کہ آہاں ازم ءَ آہانا نان دات کت نہ کت، ہمیشی سبب ءَ آ چہ کسیں وتی ازم ءَ بزاں میوزک ءَ دور بوتگاں۔ جی، جی۔ کسے کوچگی ءَ ایں، کسے کوئی ءِ لمبی ءَ نشتہ زندمانی کنگا ایں، آ سرپد نہ ایں، میڈیا نی، وانندگی نی۔ جی۔ آئی ءِ سبب اگاں سرکار مدد و کمک ءِ اعلان کا، آ نزان کہ سرکار ءَ مدد و کمک ءِ اعلان کتا، من سرپد اوں نہ ایں و گرگ ءَ اوں نزان۔ جی، جی۔ یک نیمگی ءَ کسیں بلوچی میوزک پروموٹر سوسائٹی ءِ جہداں، دومی نیمگ ءَ سرکار ءِ یک گرانٹے کہ آ آرٹسٹ ویلفیئر فنڈ ءِ نام ءَ استیں۔ جی۔ آرٹسٹانا 30,000 ماہی منی ہیال ءَ داں۔ جی۔ بلے تو انو کہ کسیں گران بہائی ءَ بچارے، تو یک مزنیں کسیں فرقے ما گندگا کئے کہ 30,000 کلدار ءِ توکا کسیں مخلوق چون زندمانی کناں۔ جی۔ ہمے وڑا ما نو ہمے فنڈ ءَ چاریں تو مکران ءَ خاص جی۔ کمیں مئے آرٹسٹاں کہ آہانا اے کمک سر بوتہ۔ جی۔ سبب اش انت کہ مکران ءِ مردماں پہ کوئٹہ ءَ روگ سک گران انت۔ آ کسیں ہما ادارہ ءَ سر نہ باں، وتی درخواست ءَ جمع کت نہ کناں، اودا کسیں پریزنٹ بوت کت نہ کناں۔ جی۔ نوں سرکار ءَ ضرورت اے گپ ءِ انت کہ آ کسیں ڈسٹرکٹ لیول ءَ برو آرٹسٹانی، حقداریں آرٹسٹانی نشاندہی ءَ بکن و آہانا حق سر بکن۔ ہاں۔ انوں ما کلچر ڈپارٹمنٹ ءَ یک میٹنگے کتگ کہ آرٹسٹ درو بیاہاں پیش بباں، ثبوت بدیاں، بگوشاں کہ ما آرٹسٹ ایں۔ جی۔ گڑا ما آہانا وظیفہ دیں۔ جی۔ نوں مئے کرا فیروز دونلی کہ یک سازگرے نل جاں۔ جی۔ دادل کہ یک کورے و فیروز ہم بزگ کسیں چما عاجز و کوریں۔ جی۔ اے نہ میڈیا سرپد باں، نہ انٹرنیٹ زاناں، نہ کسیں شان معلومات سر بی و نہ اے کوئٹہ شت کت کناں۔ جی، جی۔ ہمے وڑا شاکر زامرانی وڑے آرٹسٹ یا پنجگوری کوہ، جنگلی و کوچگ ءَ نندوکیں آرٹسٹ سرپد بی، چاہے بلے سکیں مشہور و معروفیں آرٹسٹ، بلے ضرورت اے گپ ءِ کہ پنجگور ءِ آرٹسٹ ءَ پنجگور ءَ برو کسیں آئی ویریفیکیشن ءَ بکن، تربتی ءَ تربت ءَ ویریفیکیشن ءَ بکن۔ جی۔ پوری پروونس ءَ اگر تو کوئٹہ کنے گڑا آئی ءَ مردمان حق سر نہ بی۔ جی۔ منی کسیں تجویز ہمیش ایں کہ آرٹسٹ ءِ ویریفیکیشن ڈسٹرکٹ لیول ءَ بہ بی، تنکہ غریب و بزگیں کسیں آرٹسٹانا کمک سر بہ بی، آہانا لاپ برسی، آہانی وہدے لاپ ءِ مسئلہ حل بی، گڑا میوزک ءِ خدمت ءَ کناں، گڑا ازم ہلاس نہ بی، ازم کسیں پروموٹ بی۔ جی۔ گل صاحب، ازمکارانی مدد ءِ واسطہ سیر وزگاریں مردم یا ما بااختیاریں مردم بیوروکریٹ ءِ دروشم ءَ بوت کناں یا منسٹر و ایم پی اے و سینیٹر ءِ دروشم ءَ بوت کناں یا علاقہ ءِ میر و معتبر بوت کناں، آہانی، چون ہر لس مردم ءِ کمک ءِ ضرورت استیں، بلے بہرحال کہ آہانی اختیاری استیں، آہاں گنجائشی استیں، تو آہاں اے بابت ءَ چے گوشے کہ آہانی آرٹسٹانی کمک چچو المی ایں؟ بچا، اے کسیں یک انڈیویجول معاملہ ہے نا۔ جی۔ بعض مردم کسیں سک کسیں سینسٹائزیں آرٹسٹانی بارہ فکر کاں، آہانی کمک و مدد ءِ واسطہ وت کسیں دیما کے۔ جی۔ بعض مردم ٹوہینگ لوٹی۔ ہاں۔ ہما مردم کہ وت سرپدیں کار کنگائیں، آ و کنگائیں، آئی ءَ را کمک ءِ ضرورت ہے۔ جی۔ ہر مردم ءِ وزیر و گزیرانی توکا ٹوہینگ ءِ ضرورت ہے۔ ما اے گپ ءَ دل ءَ میاریں کہ فلاں وزیر ءَ کار نہ کو، فلاں کسیں منسٹر ءَ و فلاں سرکاری کسیں اختیاردار ءَ فلاں مردم ءِ آرٹسٹ ءِ کسیں مدد ءِ واسطہ پرچا کسیں دو گام نہ جت۔ جی۔ ما دو گام بجنیں نا۔ ہاں۔ منی ذمہ ایں بحیثیت ادارہ۔ ہاں۔ تئی ذمہ داری ایں بحیثیت یک استادے، بحیثیت کسیں لٹریچر مردم۔ جی جی۔ زیبی صاحب ذمہ داری ایں بحیثیت یک شاعرے و سوسائٹی یک کسیں سرپدی مردمے۔ جی۔ سوسائٹی توکا ہر مردمے یک کردے ہستے۔ ضرورت مندارا ضرورت ءِ کرا سر کنگ ءِ واسطہ ما وتی کسیں کرد ءَ پیلو بکنیں۔ جی۔ گڑا کسیں مخلوق ءَ را آئی ءِ حق ہم رسی، اسپیشلی ما ازم ءِ فیلڈ ءِ مردم آؤں۔ جی۔ او ازم ہم پروموٹ بی۔ ما ایشی ءَ یلہ مدییں کہ نا، منسٹر علاقہ ءَ ما دو منسٹراں ایشانی ذمہ داری ایں۔ جی۔ منسٹر کسیں ضروری نہیں ہر چیز ءَ سرپد بہ بی، ہر چیز ءَ کسیں سینسٹائز بہ بی۔ گوشگ کنگ، گوشگ کپی، آئی ءَ را روگ کپی، آئی ءَ را بار بار کسیں گوشگ کپی۔ دروازگ ءَ ہمینچو زیادہ رند ءَ ٹکے، ہمینچو کسیں تئی واسطہ امداد کسیں زورگ آسان بی۔ جی، جی۔ گلزار صاحب، تئی لک منت کہ تو وتی دریں خیال درشان کتاں، میوزک ءِ حوالہ، تئی لک منت واجہ۔ مہربانی۔ جی شرف دار، ایش ات گلزار گچکی کہ وت عملی طور ءَ ہم کار کنگا ایں بلوچ میوزک پروموٹر سوسائٹی ءِ پلیٹ فارم ءَ، تو آرٹسٹانی حوالہ ءَ ناکو سبزل سامگی بہ بی یا استاد ولی محمد بہ بی، رحیم بخش ناز بہ بی، نور محمد نورل، بازیں گشندانی سرا پروگرام کتا، آہانی نادراہی وقتا وت مھلوک ءَ چہ چندہ ءُ پوڑی گپتا ءُ ایشانی علاج کتا۔ تو لازم اے جہد ءِ ستا کرزی، تو لازم اے مثال آئی واسطہ، اے واسطہ است کہ ایدگہ مردم ہمے وڑا وتی جہد ءَ دیما برگ ءِ کوشش ءَ بکناں۔ جی واجہ، انچو کہ من ترا سوال نہ کناں۔ جی، مقیم شہزاد چہ ڈیرہ غازی خان ءَ گوں ما ہمکال ایں، ما آئی واجہ۔ مقیم شہزاد، وش اتکے مراگش ءَ واجہ۔ سلام علیکم ڈاکٹر صاحب، چے حال ایں؟ جو باڑ جی۔ خیر مہر ایں۔ واہ مقیم شہزاد، تئی لک منت کہ تو مراگش ءَ من کلاں تو موضوع بے ازمکار و آرٹسٹانی حوالہ بوگن، تو اے بابت وتی خیالاں درشان کن واجہ۔ آرٹسٹ، میں تو فیلو تئی قابل احترام مہمان سلام ببی۔ سلام کن۔ وعلیکم السلام۔ وعلیکم السلام واجہ۔ اے آرٹسٹ مئے ملک و قوم واسطہ یعنی کہ یک مین سیڑھی ءِ کردار ہست ایں۔ جی۔ یعنی کہ پوڑی ایں۔ یعنی اے، یعنی بلوچ ماشاءاللہ تئی پروگرام ایں۔ جی، جی۔ پروگرام ایں، باز جوان پروگرام ایں۔ اور پھر تئی پروڈیوسر صاحب باز منتوار۔ جی۔ کہ تھا بلوچی ثقافت، کلچر ءِ خبرہ کنگ ایں۔ جی۔ اور بلوچی زبان بیسیکلی یک غیرت مند قوم ءِ جذبات ءِ ترجمانی ءَ کنگ ایں۔ جی۔ اور یک یعنی اگر آرٹسٹ ایں یا میوزیشن ایں یا شاعر ایں یا ادیب ایں، جی۔ یعنی کہ آئی واسطہ، یعنی کہ مئی علاقہ ایں، بیکورڈ علاقہ ایں، ڈیرہ غازی خان بیسیکلی یک بلوچ علاقہ ایں۔ جی۔ یعنی کہ آئی اگر یک شاعر ایں، یک ادیب ایں، آئی دل و دماغ ءِ وچار و مقصد و اشکنوغ واسطہ یعنی آسان بیس۔ جی۔ اور یک اگر آرٹسٹ ایں کہ آ شاعر ایں یا آ ادیب ایں یا یعنی، جی، جی۔ یعنی ہر قسم اگر آ شاعری کنغ ایں، جی۔ یعنی دینی ٹوک ایں، عاشقی ٹوک ایں یا جنگ و قتل باروا ایں، آئی واسطہ۔ یعنی ما ترا اے گوشاں کہ یعنی اگر دراہیں یعنی کہ گالواریں آ بہر ٹھسا، زبان، زند، دراہیں طور طریقہ یک دومی سرا ضرور اثر کنت۔ یعنی اصل ٹیو ہے، یعنی کہ آرٹسٹ ٹھیک ہے، تو اگر یک منسٹر ہے یا تو اے گوشے نا کہ یعنی کہ کمک واسطہ ضروری ہے، لیکن اصل یعنی کہ مئی بدبختی ہے، یعنی کہ اے وقت مئی ملک دا یعنی کہ کتاب دوستی یعنی کہ یک قیمتی اور پائیدار رشتہ ہے، لیکن آ بکھو ہیں، یعنی کہ آ بالکل نہ وانغ زانغ واسطہ آ موجود ہیں، نہ کتاب بینی آ کنغ ہیں۔ آہی وجہ ہے کہ مئی آرٹسٹ یا آرٹ ہیں، یعنی کہ یک ما ترا شیئر کنا علامہ اقبال ء شعر۔ آ گوشی، یعنی کہ مغرب ء دورہ کنت۔ آ گوشی کہ مگر وہ علم کے موتی، کتابیں اپنے آبا کی، جو دیکھی ان کو یورپ میں تو دل ہوتا ہے سی پارہ۔ یعنی کہ آرٹسٹ مئی ملک اور قوم واسطہ یک سرمایہ ہے۔ باقی اللہ پاک تھرا سلامت رکھت، وش و وشحال۔ باز جوان۔ انشاءاللہ تئی باز منت وار۔ السلام علیکم۔ باز جوان، تئی منت مقیم شہزاد کہ ڈیرہ غازی خان تو مئے مراگش ء ہوار بے و وتی ہیال ء درشان کنئے۔ واجہ ظہور صاحب، واجہ گلزار گچکی گپاں چہ بازیں سوالے وت ودی بی او مقیم شہزاد ء۔ نوں تو اے بابت ء تبصرہ بکن کہ چونائی ء ما واجہ گلزار گچکی بہ بی آئی ء ٹیم، ما و آئی ء را مراد بات دیاں کہ آئی ء یک انچیں مزنیں کارے کنگا انت جی۔ کہ اے کار چد و پیسر نہ بوتا۔ او گوستگیں روچاں آئی ء چے کار کرتا و بل۔ بلے انوں کہ شاکر زامرانی ء، کہ مئے شمئے زہیرگ ء یک بلاہیں نامے۔ جی، جی۔ و آئی ء آواز، آئی ء توار من ء یاتیں کہ من و شاکر زامرانی ہمسفر اتاں شہ پنجگور ء دیم پہ زامران ء۔ تو ما، مرگوتی آئی ء و جاگہ ایں۔ تہتانی گتان ء یک، ما شتاں کمے کوہ ء، اودا یک کارے بوگا ء۔ جی۔ تو ما شاکر ء چونکہ مئے تو گوشت کنے کہ یک حسابے رشتہ دار و سیاد ایں۔ تو آئی ء را من گو کہ شاکر اگر اے کوہ ء سرا یا آ کوہ ء سرا یک اسپیکر ایر بہ بی و پدا تو زہیریگ بہ جنے، گڑا چون وشیں۔ جی۔ گڑا من زانے چی گوشتے، آ ٹیم ء جوان ات۔ گوشی کہ زیبی، آ گٹی آرا، آ مردمے آرا کہ جانی بی آرا اسپیکر ء ضرورت نیست، ہاں۔ آئی وت توار وت یک اسپیکرے۔ تو ما گوشت کناں کہ شاکر زامرانی ء توار یک اسپیکرے۔ تو اے ردا آ جہدے کنگا آیاں۔ اور آدگی کہ مئے ہرچی کہ ہستاں ہما کہ زمین بہا و برود کناں، آیاں آئی ء کمک کرتہ، ما آیانی منت ء گراں۔ بلے چونائی ء مئے ہمے شمئے ہند و دمگانی تہ ہمے کہ نمائندگ ہستاں، جی۔ اے بلوچاں۔ او پدا بلوچ ء چہ وترا قوم پرست بہ گوشاں۔ جی۔ تو ایشی ردا، اے ردا اے بلوچیت ء ناما، دود و ربیدگ ء ناما، زبان ء ناما، اے درہیں چیزانی گپاں جنگا آیانی ہم ذمہ واری بی کہ آ حکومت ء را مطلب آہانی کرا اختیار ہستیں، آہانی کرا واک ہستیں، زر ہستیں۔ ایشانی واسطہ یک چیزے نہ چیزے بکن۔ باز جوان۔ واجہ کلیم اللہ صاحب، انچو کہ ما اے گپ اے بنیاد ء جا کہ اختیار دار، واجہ گلزار صاحب ء گپ جا، اختیار دار اختیار ہستیں، اگر بیوروکریٹ ہے، سیکرٹری لیول مردم ہے یا ڈائریکٹر ہے یا ادارہ ثقافت ایگزیکٹو ڈائریکٹر، تو آئی کرا اختیار ہست، یا وزیر آئی کرا آ زر ہم داتو کاں، آ صوبہ اسمبلی آرٹسٹ واسطہ کوکار و جگہ کتو کاں۔ منی مقصد ہمیش کہ آنی کہ ہست، من مقصد یہ نہ کہ لس مردم ہم جہد مکنن، جہد درو بکنن، بلے ہر کسی کہ اختیار ہست، آئی ذمہ داری گیشتر جوڑ بی۔ بلے اے وڑا کار کنگ بہ بی، انچی ماحول جوڑ بی آرٹسٹانی حوالہ واجہ گلزار گپ جا، تو چنچو ماحول پدا یکی دومیا پش کن۔ جی۔ جی ہو، بچا ماحول کہ جوڑ بوانے نو کمو مسئلہ چیز دیما پیدا کن۔ جی۔ ایک گلزار صاحب کی گپ جا بلوچی پروموٹ سوسائٹی کہ آ وقتا جوڑ بوتا، یک اسپیس خالی بوتا۔ اسپیس خالی بوگے وجہ چہ اے مخلوقاں، اے سنگتاں ہمیں مارتا کہ واقعی اے فیلڈ ءَ کار کنگ ءِ ضرورت ایں۔ جی، جی۔ مارا انچیں مردم، انچیں سنگت بباں کہ چلو ٹھیک ایں، اگر سرکار ءِ نیمگا چہ مارا آ وڑیں کمک نہ رسگا ایں، گڑا ما وت بکنیں۔ ہاں۔ ہمے وت ما وت کہ بلوچ راج ءِ کرا کسے شتا، وتی نمائندگانی کرا کسے شتا، یا کہ سنگتاں وت ما وت یکی دومی ءَ گوں چندہ کتا، مختلف چو کہ تو ساری نام کہ بازیں پروگرام کتا، مردمانی نام ءِ سرا، مئے لیجنڈیں سنگر کہ بوتگاں، آنی نام ءِ سرا، آن پد چیز زر ہم داتا کہ آنی نام ءِ سرا پروگرام بوتگاں کہ آنی کسانی کمک بہ بی۔ اے وڑیں اسپیس کہ کامیاب، ظاہر ہے اسپیس اے واسطہ خالی بوتا کہ حکومت بوتا یا کہ ہما با اختیار بوتگاں، آہاں اے چیز دلگوش نہ داتا ایشاں، داتا۔ دلگوش نہ داتا۔ بلے اے کہ نوں اے وڑیں چیز کمو دیما اتکا، شاید من اے وڑ بسمجھاں کہ اے بلوچی پروموٹ سوسائٹی کہ اتکا رجسٹر بوتا، ایشی چیزے کار کتا، ایشی ءَ چہ بعد اے انڈورمنٹ فنڈ ءَ را تقریباً 3 سال اے اسٹارٹ بوتا۔ ساری ایشی کہ یک مشت چیزے زر ایشاں یک بری درسیں مختلفیں آرٹسٹاں حکومت بلوچستان ءِ کلچر ڈپارٹمنٹ ءَ 40 40 ہزار داتگا۔ پدا رندا اے کہ منتھلی وائز شروع کتا کہ 30 ہزار و لتیں لیجنڈیں آرٹسٹاں 40 ہزار دیگے منتھلی شروع کتا۔ اے یک اسپیس ساری ءَ مئے کہ اے بوتا، اے نوں کہ اے وڑیں ادارہ کہ سنگت دیما پیداک اَں، اے فل بوگا۔ یک آخری گپے کہ گلزار صاحب ءَ گوشتگا، آئی ءَ من انڈور کناں کہ واقعی اے وڑیں آرٹسٹ منی کرا اتکگاں و منی گوما آنی رابطہ بوتا، پرچا کہ ما ہمے کمیٹیانی ممبر جوڑ بوتگ اتاں وتی ادارہ ءِ نیمگا چہ۔ مئے ہما کہ کمیونیکیشن بوتا، ہما کوہ ءِ توکے، ہلکے توکے نندوکیں آرٹسٹانا پراپر صحیح سر نہ بوتا کہ بھائی اے وڑیں فنڈے ہستیں، اے فنڈے واسطہ شما اے وڑ اپلائی کنے، اے طریقہ کار۔ فنڈ رستا 3 سال بعد مرچی تک کہ مردم کاں جست کناں کہ اے زر مارا کجا رساں، ایشی طریقہ کار چی ایں۔ باز جوان۔ واقعی باز لیکیج ہستیں مئے آرٹسٹانی گوما رسائی ءَ چہ۔ باز جوان، باز جوان، اہمیں نقطہ پیش کو۔ واجہ ظہور صاحب، تئی لک منت، تئی دل ءِ توکا انگت تمنا ایں کہ من سوتی، شعرے بگوشاں، بلے وقت خلاص ایں۔ مہربانی۔ جی، خلیل مرزا، تئی باز باز مہربانی۔ منت وار واجہ۔ جی، شرپدار، لازم آرٹسٹانی واسطہ بعدیں راہ و در پچ بی، ہما علاقہ و ڈسٹرکٹ و دمگ و تحصیل تہا بعدیں آودا ویریفیکیشن بی یا ڈاکومنٹ زورگ بہ۔ کوئٹہ ءَ آہگ یک آرٹسٹ واسطہ واقعی گران ایں۔ اب 30 ہزار رسی یا 50 ہزار خرچ کاں، ہوٹلنگ، اے معاملات۔ تو لازم اے معاملات گیشینگ بباں تو آرٹسٹانی حوالہ ہر وڑیں اخلاقی سپورٹ بی، مالی سپورٹ بی، سیر و مڑ روزگار۔